نتھیا گلی دا رستہ جاری و ساری تے ہݨ اساں نیڑے پڄݨ آلے، 10 توں 11 کلومیٹر رہ ڳئے اتھوں نتھیا گلی تے۔ اتھاں تہاکوں ݙکھاؤں درخت حالی موجود ہن تے آہستہ آہستہ۔ اے ݙیکھ، مطلب ہے، اے کریندی ہے، سٹرگل کریندی ہے چڑھݨ لڳے نا۔ اتھاں چاہیدا سپورٹ سپورٹ۔ اے بریک لا رہی تھی نا یکدم۔ ہاں۔ اے جناب، سامݨے گھنے جنگلات۔ لش۔ درجہ حرارت کتنا ہے؟ اتھاں درجہ حرارت ہے آؤٹ سائیڈ 31.5۔ درجہ حرارت ہی گھٹ ڳئی کم از کم 2-2.5 درجے جیڑھا ہے درجہ حرارت گھٹے، جوں جوں اتوں تے ویندے پئے۔ حالی اے دادو کار دھپ وچ کھڑی ہے نا، کھڑی وی نہیں۔ ایگزیکٹ او کریسی جلے تھوڑی جی کھڑ ویسی۔ ہاں۔ آبشار لائی کھڑے جوان، آرٹیفیشل آبشار۔ ایبٹ آباد توں نتھیا گلی والا رستہ۔ اے مری روڈ ہے سدھا۔ ایوبیہ، باڑیاں تے مری۔ اے کیوں کریندی ہے ایویں؟ میرا خیال ہے او ساکوں گیئر چھوٹا کر ݙے، چڑھائی تے، ہے نا؟ ہاں، اے سی بند کرو۔ ہاں، اے سی نہ بند کرو۔ اچھا، اے سی بند کر سکتے ہیں نا؟ بند کر ݙے، شیشے کھولوں ہاں۔ اور موسم اچھا نہیں؟ اے سی کھڑے سامݨے۔ میکس چا کیتے۔ اے سی تیرے سامݨے کھڑے آپ دے نال۔ اے جی بند تھی ڳئے اے سی۔ یا او ہݨ ذرا شیشے کھول کے 1، 2 گیئر کوئی نہیں؟ ہے نا۔ وہی ہے نا پہ۔ دیکھو آپ تو کرو۔ ہݨ نہیں نکلنا نا۔ لیکن ہے کہ اپݨا ہوا ٻاہروں ٹھڈی ہے۔ ٹھڈی ہے تو کھلے نے۔ ہوا چستی ہے ٻاہروں۔ Yes, yes, it's good. ٻاہروں ایک لوری آئی ہے۔ سارے کھلے۔ لوری کالی۔ آئیں سر، گرما گرم چلیے۔ گرما گرم چلیے۔ چورایا، چورایا۔ سارے لوگ آئے ہوئے ہیں۔ اچھا، اتھاں آ کے بندہ اے سی چلاوے۔